فضل رب سے آج فہیم بھائی ہے دولہا بنا۔ فضل رب سے آج فہیم بھائی ہے دولہا بنا۔ خوش نما، خوش رنگ پھولوں کا ہے سر سہرا سجا۔ فہیم دولہا ہے بنا، خوشیوں کا سہرا ہے سجا، شادی کا سہرا ہے سجا۔ مبارک ہو، مبارک ہو، مبارک ہو، مبارک ہو، شادی مبارک ہو، شادی مبارک ہو، شادی مبارک ہو، شادی مبارک، سب کو شادی مبارک ہو۔ دولہا بنا خوشیاں دکھا۔ تو سدا رکھنا سلامت ان کا جوڑا یا خدا۔ آکھو چا آمین۔ تو سدا رکھنا سلامت ان کا جوڑا یا خدا، کوئی بھی جھگڑا جھگڑا نہ ہو آپس میں، رب الاولیٰ۔ آخری شعر، آخری شعر۔ اور بڑا ہی پیارا شعر۔ شادی دے بعد جیڑھی دعا ہوندی ہے کہ اللہ پاک اولاد نرینہ عطا فرمائے۔ آمین۔ میری انہاں واسطے دعا ہے، میرے پیارے بھائی حافظ محمد شاہنواز اویسی صاحب، آپ کروڑ پکا تو ہیں۔ سئیں انہاں دی ایں معاملے دعا بڑی کامل ہے۔ تے اللہ پاک انہاں کوں اولاد نرینہ عطا فرماوے۔ انہاں دی شادی دی محفل میں کیتی ہے، لیکن میں پڑھدا کھڑاں، پیر آ ڳیا ݙاڈھا۔ تے پیر آکھیا، بس کرو۔ خود گھوٹ جو آکھے، سہرا تاں پڑھݨ ݙیو، آکھے نہیں پڑھݨا۔ تݙاں دا اولاد تھئی نہیں۔ آخر دعا ہے سئیں۔ پیر دعا نہیں منگݨ ݙتی۔ توجہ ہے؟ اڄ پیر دعا منگسی میرے بھائی شاہنواز اویسی صاحب واسطے۔ اللہ پاک انہاں کوں اولاد نرینہ عطا فرماوے۔ آکھو چا یارو آمین۔ بہت پیارا شعر ہے کہ خوبصورت نیک سیرت۔ اللہ اکبر، پیر سئیں۔ میں کہ تساں دعا کریسو، اللہ پاک اولاد ݙیسی۔ تے جیڑھے اللہ والے دا اے کلام لکھا ہے، او تاں کامل تھیا نا سئیں۔ سبحان اللہ۔ کیا بات ہے، اے ہے میلاد والا سئیں۔ کیا بات ہے، توجہ ہے۔ الحمدللہ، اللہ دے نیک ولی نے اے کلام لکھ چھوڑے۔ اور جیندی شادی چ ویندے اے سہرا پڑھے، اللہ پاک نے اوکوں اولاد ضرور عطا فرمائی ہے۔ بہت پیارا شعر اور آخری شعر کہ خوبصورت نیک سیرت ہوئے منے عطا۔ خوبصورت نیک سیرت ہوئے منے عطا، منیاں بھی عطا، واسطہ یا رب مدینے کی مبارک خاک کا، فضل رب سے آج فہیم بھائی۔